سلام و دروت و دراہبات ء واجہ شاہ جی، مطلب صبغت اللہ یا ویڈیو من دپا کپ۔ و منی خیال ء نوکیں نے، انوگیں نے۔ گوشگائیں کہ مارا بہتام جنگ بوئیں کہ ما روڈ بند کتا، وجہ زاگے مئے وجہ چہ وفات بوتا۔ آ مردم کہ بلوچ واسطہ روڈ بند کا، آ کہ بلوچ ہما بچانی واسطہ کسے آجوئی خاطر کسے لوگاں یلدا کہ شپا کسے گرما سردیاں برپا کسے روڈانی سرا کپی اسلام آباد توکا لٹ ورا، آ مردم قطعاً یا بلوچ زگیا وتی کسے ہما چی ڈیمانڈانی پورا کنگ خاطر نہ کوشارینی۔ اے گپا شما شر سرپد ببے۔ و اے بہتام جنوک کہ است مولانا ہدایت الرحمان و آئی کسے حق دو تحریک پارٹی۔ و انشاءاللہ اے منی گپا یات کنے منی بلوچ راج، زوت بلوچ قوم مولانا ہدایت الرحمان و آئی اے بے مقصدیں پارٹی ء را چہ ڈاکٹر مالک و سرفراز بگٹی ء چہ گیشتر نفرت کن، اے وتی اصلیت ء ہم ہمے رنگ ء پیش داراں۔ منتوار منی بلوچ راج، اے دراہ کہ است بلوچ قومی غداراں، بلوچ دشمناں، و انشاءاللہ زوت واجہ واڈیلا چہ اشان چہ وترا دستبرداری کن و قوما چہ معافی لوٹی۔ یاد بکن منی گپاں، واجہ واڈیلا کہ است اشانی پارٹی ء شے، اشانی ہمبراہداری ء چہ بیزار بی و قوما چہ معافی لوٹی کہ میں وڑے کہ است قوم دشمن مردمانی ہمبراہ بتوں۔ سلامت باتے منی راج، سلامت باتے منی براتو۔ اے جند 5 منٹ ء چودا چہ گوست، 5 منٹ ء نوں رندا گل دروگ بندگا ہیں۔ گونچو ریشا کہ جی منا گوادگے نیشتہ، ندانا چونی گپے جذباتی ہیں۔ اے واجہ و ہمائیں کہ ایشی وتی ہمے جندے و حق دو تحریک والیانی ہلاپا یا روچے بلائیں ویڈیو جاری کتگا تو ہمے مولانا جندی ہم شنگیں، بلے آ روچی نوں زنا حق دو ء چہ کموکے سیڑ ء آ روچی مذمت ء کو، مرچی پدا زنا ہاں کو سری چیے داتا، مرچی نوں حق دو ء عالم چمانی روکیں۔ حق دو ء مختلف گروپانی توکا ہنو پروپیگنڈا ہمے چلگا آیاں کہ جی میں مردمے داشتگی تو پجا آورتا۔ ما مردمے پجا آورتا یا نیاورتا، ما مریضے گون بوتا، جنی آدمے گون بوتا، آ گوستا۔ میں پجارگے کسا ضرورت نہیں کہ ما کسے پجا بیاریں یا میاریں۔ سلیمان بھی شر، زید بھی شر، بکری بھی شر، ما توری کسا پجا میاریں۔ ہر کسا مریض گون بوتا، آ ما ڈائریکٹ گونڈو دیم داتگاں، گاڑیاں مریض چارتا، مردم گوازینتگاں۔ چوشیں غلط بیانی کہ یکے کاں اے چیز انوں مردم توری۔ اے واجہانی خیال ہمشے کہ مئے نیمگا بلکہ ہو سکتا ہے شاہ جی ء پرما دگہ محاذی چیزے، مارا گوں کسا دژمنی نہیں، کسا دژمنی نہیں۔ ہاں، آ روچی ما رد کپتیں کہ واجہ گو کہ واجہ چادراں بڈا کنے کہ ما کہ جماعتاں مبوتیناں نوں ما کوہا باں، نوں مئے وڑیں بازیں گنوکاں پدا چے تو تی دو دو جوڑا گو دو بیگاں کو کہ واجہ ہیا کہ مارا نوں دوری تو شریں جاگہ یا با۔ بلے رندا واجہ پدا چارمی روچا پارلیمنٹ و پنچمی روچا پدا سرفراز بگٹی کٹ پترا گو، ششمی روچا واجہ جنرل پلانی کٹ پترا گو، ہپتمی روچا پدا کسے کیک کاٹا گو۔ اے چیز پدا پرمن باعث شرمندگی بوتا، من پدا ہمبراہداری گڑا کت نہ کو، من ترا یکش کو۔